Ev tetîmekî ye ji kelamê ê musennifê re. Berez. Exleb dedî ku tetîme tê te zikirkirin tiştê ku berê pey nehatiye zikirkirin weya kêmayîkî tê de bê hiskirin di tetîmê de wê kêmayiya hanê temam dikin. Berez. Lê di metnê de got, Û keşşebehîl wed'iyî fî ismey ci'tena wel me'newiyî fî meta we fî huna. Lê li wê de şebehek din heye kalê min. Hinek alim dibêjin. Erê, belkî cem Îbn Malik yanî ew ne mu'teber be jî, Lê madem min kê ulema gotiye, wî jî xwest bi ser van deyîne. Beles. Got çi? Got min enwa'i şebehî Ba'dekî ji enwa'i şebehê ye. Beles. El eşşebehul îhmalî. Ew şebeha îhmalî. A ku mensûbê bi bal îhmalê. Belê. Yanî mana wê çi ye? Wêya ku îsim muşabihê bi herfekî muhmel be, ne mewdû û mustemel. Temam? Mana şeba îmalî ev e. Ku îsim muşabihê bi çi be? Bi herfekî muhmel be, di îhmala wê ji emel. Belê. Erê, yanî mana îhmala wê ji emel? Yanî Ne amil û ne ma'mul. Fam kir? Lê daîma bira bîn bîra xwe ha. Ku dibê ba'dekî şebeha qismê enwaê şebehê ye, e yanî new'ek din ji wan enwa'a ye, eşşebehul îhmalî. Ti ya nisbetê ne? Ew şebeha ku mensûbê bal îhmalê. Me'na îhmalê çi ye? Ku îsim muşabihê bi herfa muhmel be. Herfa muhmel çawa? Muhmelê ji çi? Metrûkê ji çi? Yanî dikewna wê ne amil û ne ma'mul. Cemîl çawa? Muşabihê bi herfekî ku ne amil û ne ma'mul. Îca ne ku Îbn Malik ne vêya hesab nekiriye. Yanî em karin bêjin tetîmê de xwest îzhara ma xefa bike. Îzhara ew tiştê ku di wir de xefî maye. Ya çikî Îbn Malik wê jî dixe binê şebeha manewî. Şebeha ne înkar dike. Ne ku dibê tune. Dixe binê şebeha erê kalê manewî. Ulemayê din bê ev şebehekî new'ekî musteqilê şebehê jê dibên şebeha îstîmalî. Tamam? Beres. Erê erê. Zekerehu binê fîl kafiyetî. Musennifê zîkra wê şebehê kiriye lê vî new'ê şebehê di kafiyê de. Yanî musteqîllen zikr kiriye. Ê we messele lehu fî şerhiha mîsal aniye ji şebeha îhmalî re di şerha kafiyê de bî fewatihî suwer. Bi serê sûret. Yanî mana fewatih bîdayat. Bîdayatê sûwera. Başlangıcê sûwera. Cê bû kalê. Ha. Lê mirad bi sûreta tê wan sûretê malûm bû. Yanî sûretê belî hene. Her sûretê Qur'anê ne were ye. Sûretê belî hene. Ê ku di serê wan de Hurûfê muqettae. Belê. Belê. Ah, demek ki mîsal jê re anê şeba îhmalî re bi çi? Erê, bi fewatihê suwer, sad, qaf, elif, lam, mîm ne were karê. Tabî kî evana jî li ser teqdîra ku em bêjin sad, elif, lam, mîm, he? He? Yasîn, evana ku mehel ji wan re ji î'rabê tune ye. Bû? Mehel jê re ji î'rabê tune, elfazê muteşabih in, mana wan nayê fehmkirin, ne were kar. Û amil pê re nehat. Ema li ser teqdîra ku ewana bibin navê sûret, sûreta lo. Ya mehelle merfû tu bêjî mubteda ne, ne were karê. Ya xeber in. Ya mensûb in. Dibe mef'ûl fi'la mehzûf ra. Ne were karê. Ya mecrûr bi. Bidên bi hesba qesemê li ser wan. Çû be hesbê. Tune way. Ew ê çaxê ne ji vî new'ê ne karê. Ji vî çeşîtî bidin qat kir we. Her ne qeder ku musennifê bi bîdayatê suwera mîsal anîbe şebeha îhmalî ra jî, bi şertê ku evana mebnî bin, mehel ji wan ra ji î'rabê tune bû. Ema gavê ku mehel hebe, tedî mufessiran gelek terkîb daye. Hinka gote elîf lam mîm tê evana elîf lam mîm navê sûret e. Sad navê sûret e. Yek wer gotibe. Ya bibêje merfûe dibe mubteda, mehelle merfû. Mehelle merfûe dibe xeber. Ya mehelle mensûbe he dibe mef'ûlê fi'lekî muqedder. Eqre'u. Mesela. He ya mecrûr teyî ku herfa qesemê li serê muqedder. Ev ehlê tefsîrê tê de vana tev gotine. Wê çax be nabe ji ma nehnû fîhiyê me. Nabe ê ne muhmele wê çaxê. Ya amile ya me'mûle van duruman da. Tamam mı? Ya pir xweş not zehninizde not ediniz. Ez wekî esmayê Goteyî wekî ê merdê wekî Zeyd Bekir Beşer. Ha ya ew jî. Dikeve ber ez. Ew bawer ke ew jî dikeve. Vê terkîbî de ne. Ew li gora ew ku dikeve berê. Yanî li gora çi? Mîhac. Herhalde yanî. Qet nebikeve bikeve. Ez ê behsa Zeyd mana çi jê? Ne? Lê Arabî el murekkeb. Lezî وهو المركب الذي لم يشبه مبنية. مركب بله. Mebniyet tune. Îcar ulemayê din ew jî divê qabiliyeta terkîbê heye pê re. Selahiyeta Bele. Ew kafî. Ew jî îxtilaf tê de. Bele. Ama ew fewatihê suwera fe inneha mebniyetun. Bele. Ew mebnî ne çunkî li şibhiha bil hurufil muhmeletî. Bele. Ji bo ku muşabiheta wan heye. Bele. Bi hurufê Muhmel. ê ku muhmele ji amelê. Bele. Ne amil ne mamul. Bele. Di kurda muşabih tê wecihê şebehî. Bele. E fî kewniha la amileten we la mamuleten. Bele. Di kewna hurufa da. Ne amil. Demir raci'in bal hurufa. Bele. Ê ku ne amil in û ne mamul. Bele. Xwedkariya xwe jî bêjî. Demir raci'in bal wan fewatih suwera jî. He? Di kurda muşabihê wan in, di kewna wan fewatihê suwera Bele. û ne amil in ne mamul in wekî herfê. Bele. Wekî huruf. İnşallah çi? Bele. Deme nev'ekî jê ev e. ومعرب الأسماء ما قد سلم من شبه الحرف كأرض وسماء. السلام عليكم أبي. تمام يا أبي. ومعرب الأسماء. أبجي دبك إضافة لسر معنا من إيه تمام؟ Bele. إضافة لسر معنا Min ê. من إيه Bele. أو دبك لسر معنا قبيلة إضافة صفة أوجب. Bele. بو يعني معرب ج أسماء يعني الأسماء المعربة Bele. جيب إن شاء الله Bele. Bele. نزعن قاعدة إيه إذا فرسل معنا مني إذا فرسل معنا مني في بياني عندي Bele. Bele. آه كنا بين مضاف ومضاف إليه ده عموم خصوصا من وجه Bele. عموم خصوصا Wec. من وجه ليه؟ وك هو خاتم فدتنا Bele. ليكو خاتم به وفدبه او ماده اجتماعيه Bele. خاتم به ونفضبه ها ها او ماده افتراقيه Bele. فضبه ونخاتم به او جيب ماده لسا افتراقيه Bele. يعني معنوي ماده اجتماعي للدوي افتراقي Bele. هذا شاني عموم وخصوصا. A min وجهه. أو عموم خصوصا من وجهه. شنو إن شاء الله؟ بلي بلي. أبد كل ده من نقل كلمه الذي إضافة بياني وإضافة للبيان. إضافة بياني فرق بخستا أو يا من لبسان ديت شرحة أدنى أو كا أو حاشية سوقير سر حسام. والله أعلم سعيفة من راستي سعيفة ششبة غالبا يعني. ورتيت بينا من؟ سعيفة ششة تيجي. لكن بين وند عموم خصوصا مطلقة ورتي بينا من؟ أو إضافة شيء؟ إضافة للبيان. أو إضافة للبيان. أمين وين مادة هاني؟ كارم جوارا ببيج إن شاء الله. بإذن الله. طيب وبدن نفسان. أما تجد تي بالا ما إضافة بياني وإضافة للبيان. أنا أو كتاب كلها والله هو ناخذ يعني. على كل حال وارفع إن بين وان عمو من وجه إضافة بياني إيكو عمو مطلق بل. والله أعلم. تشتي بلا ما ناس بجد. سدي سدني بجي. أو إضافة للبيان. بس. أو معرب الإسباب أخره. شما مصنفة تأخيرا معربك. جمع بنية. أليه قول لي أن المبنية محصور. شو كيف مبني محصور له؟ بلى. محصورة هرك أفراد. بلى. عددي البلية. ها؟ بلى. عددي البلية دركا يعني كم نوعين؟ بلى. بلى. بلي بخلافه. دي بخلافه معرب. إيه معرب أنواعي بحد بحساب. أفرادي وي بجمال. إن شاء الله شيء. إذا بأخره زاني. إذا إمكان بيجي أخواشي. تدي كنت بي ما قد سلم من شبه الحرف. بلى اسمع. من شبه الحرف. بلى. أبو طالب تشتكي خوش. قوتي أخر المعرب. يا لما حصل التقدم والتأخر. تقدم وتأخر بعد وجود المتقدم والمتأخر. المتقدم ذاتي هو. بلى. ذاتي معرب ذاتي. كليهما. والأنسب أن يعلل ما وقع لا ما سيقع. ويقول مناسب أو تشتيك واقع بوبع علت جويرة بيماني. بلى. نا إيك تشتي هي واقع ببتديش أنا بعلت جويرة بيماني. أجبو بهواي ده أول لم يقل في أول بحث المبنية قدم المبنية وأخر النوع. يعني أوجعنا زينة وتوجع. من مبني له قال قال مبنية ولا كيف؟ قالوا قوتا قدم المبنية وأخر المعرب. جيبوا فيها أول. ها؟ ورد خوازة. بقوت الويدا بقوتا ولا أفرادي محسور. إيه معربة نوا لو ما تقديم من. إجا دبيت شيء دبيت شو وقتها؟ من تقدم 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 والتأخر. بلى اسمع. شيء دبشتي حصولها متقدم ومتأخر. يعني ايه معرب وايه مبني. ديك معرب ومبني هادو هات ذكر كرين بذكر وان تقدم وتأخر جي. بلى. ايه مناسب ويكون إلا جماس وقع عربي. بلى. شيك شيء واقع بلى. نجمة سيقع. اگر وين شخ بقول انا اللد وايه ما سيقع. بلى. بلى. هي قال معرب لا. بلى. وري. بلى. معرب ومبني هادو هاتن تقدم والتأخر شبو نوره. Ê ev li gora Uygurê hereket kir. Hêja illet ji mawaqi'a. Tamam? Lo loma di behsa mebniyê de nego qeddeme el mebniye ve axxere el mu'rabe. Ne? لأن المبنية محصور. Ne war neko. فهم كده؟ مفتاقي قال لك خوش. ليه؟ إيجاد بني اللي بني تدي جي جي متأخرة يعني جي جي ذكرى متأخرة يعني أم عربية هي مناسب جي تعليل بمعلل له رمز تعليل بمعلل له بيت ذكر. إيجاد بني ده قدم المبني جو أخر المعرب. فهم كده؟ بلس. اللي بيدا جو جو تريد سيدنا بزيك أخر هو. بلس. نجو قدم المبني قال. شكي مناسب أول تعليل علت في ما قد سليمة. بزلقة معلل له. بلس. ها بمعرب. بلس. أخره لأن المبنية محصور يعني محصور فيه. محصور فيه. يعني محصور أنواعه وأفراده وأحكامه قليلة بالنسبة للمعرب. ها تمام؟ محصور فيه. محصور فيه. أجيال بين حذف وإيصال. بلس. حذف وإيصال بقسمين. يك حذف جار إيصال مجروري. بلس. يك جار جار مجرور. كأسر سرها جهار حذفه جراد بجنسة حذف إيصال. محصور فيه. بلس. معنى محصور فيه ياوي أنواع أفراده وأحكامه بالنسبة للمعربة هندك. هو بلس. يا حقي قليل إيه هندك كمقدم ببلسل إيه كثير. واضح؟ ليه؟ مثلا ترسا إيه هندك بيش كبه ترسا إيه بر بيتر كرن أو ترس برتن. بلس. ليه بر بيش دابي مرة بيجي بلكي قي أوي هندك شخوت شو نسيه منسيه هاتش بي. بلس. أو ترس. شوا ده قواعد ده تقول والثاني من الترديد. والثاني تقول أجر جملة مفسرة محل إعرابها مش مفسرة راجل وإلا فلا. بلس. والثاني جاء من الترديد وإلا فلا. تمام شيء إيه ثاني ده بس. نقول ده شيء أزد كنت تشتري بيرابط تقول شبوك ثاني هندك. بلس. لو ما دست ثاني. إجا باشي والأول يعني من الترديد. هيك كذا قواعد دز هاي كنيسة. فهمتوا؟ بلس. إجا قال كل من لبنى. بلس. لو تخمين. وإلا فلا. بلس. بخلافة معربي. شو ما بخلافة معربي؟ ولي لأنه ما قد سلم ألف إطلاق سلم ألف إطلاق. ده سلم جي من شبه الحرف. ده أو ماي أو اسمي أو تشتي نه. بلس. اسمه معرب أفهم. قد ماي قد سلم ليس سليم ما به. مش ما به يعني تقدر تنبه ها خالي به بلس. من شبه الحرف جمشابهتها حرفين. جمشابهتها بحرف كالما لما ما عبارة اسمه اسمك أو اسمك أو جمع إن شاء الله يعني ما عبارة اسمه للجورا أوكي مناظرة احترازية كاربتي ما عام شامل سر حرف جدي كان حرف شو مشابه بنفسه لأنها قال مقصودة بالظاهر نفس الرقم. بلس. هذه اسم. بلس. اسم ما قد سلم من شبه الحرف ليس لما شبه حرف. بحرف السابق ذكره. أقبشي درباس. بلس. شنو؟ بلس. أبكو السابق ذكره إشارة كر إضافة أب شبه الحرف من شبه الحرف. حرف. İdafa şebehi bal harfi ve kalemi ji bo ahde. Ji bo ahda zikrî. Bele. Ve ahda xarici heye. Bele. Ahda zikrî. Deme ev harfa berê me qala. Bele. Bele. Dersê berê da me qala. Bele. Loma go es-sabiqi zikru. Bele. İnşallah çebu. Bele. Bele. Ha aku zikrawe derbas. Lê yani ji bo ihtiraza şebaha ghayrê midnî bika. Av derbas bû ve şebaha midnî Bele. بحرفين نزيك حرفين. مثالاوي كأرض والسمار. تي سمار لغة تكية باسم الله. Bele. أرض سمار. دي مثالان نورة. Bele. هذا يكش صحيحة يكش باطل. Bele. يكش صحيحة أرض ويكش المعتلة هو سما سما بقصري نورة. Bele. إعرابه هو تقدير لاسم مقصود إعراب وان تقدير أرضين والسماء أف سما بضم السين سما Bele. إحدى لغات الاسم بالضمة ويجي يكج لغات اسمي بين بين شش لغات هنك بين ده لغات هنك بين حجده لغات وبر يعني قال لك لغتها جي درخستنك Bele. ان شاء الله تشيبو Bele. اه جات يك لغاتي وي والبواقي ايمايل جورا سيوطي Bele. اسم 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 هيك جاب بيج زران لا. Bele. بضم الهمزة وكسرها هي اسم اسم Bele. بالتالي اسم بيجي بدم همزة وكسرها اما ضهاني كور اما ضع الف وسين وكاف بيجي اسم اسم شاد بضم Bele. اسم شاد بكسره يعني اما ضهاني Bele. ألف سين أو يا هاني بضمة همزة وش هذا اسم بكسرة همزة اسم ألف وسمن سمن بضم السين سمن Bele. والسمة كرضا كسرة سيني إيه وقد جربتها في بيتي من نزمع بان لغتي والكلية بلى. إيه أنا مسكون لكن معناه وش غير بيبا لغتي أفاني مسكون في بيت عند بيتك وهو أو بيت أهلك اسم بضم الأول والكسر اسم اسم بضم الأول ديك همزة حرف والكسر وكسرة حرف مع همزة من الدجال همزة اسم اسم وحذفها وحذفاوي سمن سيما هو القسري Sima. أو قسري سيما والقسري سيما سيما هذه وسماش شو لغة بيعشان Bele. أما هو سيما تنيجو وكردا إيش هو سيما بلغو تبزاني Bele. ورجو سيما كردا قال سيما نك الشرح Bele. Bele. شكل مثل ده سيما Bele. لما سماجي لغتك لغتك Bele. اسم اسم سمن سيمن سما سيما Bele. هذا شش لغات إمام السيوطي ذكر بجا سمة سمة أري سمات أري Bele. وما أدري إيش يعني بمنهم حجدان بالدهان بحجدان لغة العرب فري وفعل أمر ومضي بنية فعل أمر مبتدأ له Bele. مبتدأ و دي مضيع عطف سر أمر بنية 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 تسنية شو تسنية مذكر يا غائب Bele. أريك قال بنية ألف ضمير أنا دبا فاعل بعبارة ج فعل أمري وفعل ماضي آه إذا الأول Bele. يعني بني الأول أول مبني بويا Bele. إيه أول فعل أمري على السكون. أو مبني بي سكون نه؟ بلش. يعني نه مطلق عليها. بلى. مبني سكون يجي إن كان صحيح الآخر. بله. اگر حرف باشي ها؟ صح. جي صحيح بنه. بلش. نه حرف عندي. وعلى حذف آخر يجي. دي مبني برسل حذف آخر حرف باشي. بلى. بلش. إن كان معتل. بله. ديگه معتل بنه. بلى. بله. وك أغزو إرمي إخشاء إرداء. بله. ولو إيه؟ بلش. مين فانا قال اگر آخر حرف علبة شو تدي تتا حذف كرن نورك قال. بلش. بلى. وشا مبني دبا على ما حذف. على ما حذف. بلى. شنو حركة؟ تدي حرف جهة حذف. حذف كرن. شو حركة مايا؟ بسر وي ببناء. بناء. بلش. مثلا ادعو لواو شو حذفي؟ نه. شو ادعو. إيه، دعا يدعو تدعونه. بلش. ايه تبي ادعو. بله. ادعو. إيه تشي حذفي؟ دي واو. بلش. تشي حذفي. بله. إيه تشما ضمه معنا. بلش. إيه بي مبني كرن سروي. بلش. يخشى دار سر فتح. بله. يرمي دا بسر كس. سر الشيخ. بلش. إن كان معتل. والثاني إجا بنية ثانية يعني. بلى. بنية ثاني. الثاني على الفتح. لسر فتحة. فتحي. بله. ده إجا تديم وانا سليد جوا فعل أمني ومضي بنية. بلى. بلش. دايما بنيان كل خبر الأول وشخ يعني بني الأول. ها؟ دايما نعم فعل ايش فعلك محذوف. بلش. وياخذ الأول بنية. أول مبتدا. بلش. بنية خبري. بلى. يعني قال أواج بس ببرا أواج وفعل أمري ومضي بني الأول. فعل أمري ومضي. بلش. يا ما نخوش دوا لا معنى هانجي ها نخوش. بله. تمام. بلش. وكاف بيشي نقول أن uygun أو معنى. بلش. جا الثاني على الفتح. ثاني يجي فعل ماضي. بلش. أو مبنية السر فتحين شاوك الشعر القبطي لا يوخد. بلى. بيدقوا ما لم يتصل بي واو الضمير. قابك بزل قبطي ما في اتصل. بلش. يضم. بلى. بله. زي واو تخوزة بلش. قبطي مضمون. قطري نعم. بلى. ما لم يتصل به لمدة نزل القبيبة. واو. واو الجمعي. بله. واو جمعي. بله. لمدة يكون نزل. لمدة يكون نزل القبيبة. بلش. أو مبنية سر فتحة. إفاء يعني الذي قابل نزل القبيبة. بلش. يعني فإن زلق اتصل. فإن اتصل بها. تمام. بلش. اتصل بها واو الجمعي. أنا قال وشخف فيضم. أو بيته دم. مضموم. بلى. أو بيته مضمون. مضموم كرين بشك. بلش. ليه؟ فيضم أو ضمير رفع متحرك. يعني الضمير مرفوعة متحرك. ضمير رفع متحرك. بلى. أو ضمير مرفوعة متحرك. متحرك. للتاء. ضربتا. بلش. ضربتي ضربتو ضربنا. تمام؟ بلش. وشقي فيسكنوا. البيت الساكن. ساكن. ساكن كده. كده. بلش. ضربت دي دوبو ما بقولش التقاء ساكنين ني. بلش. بلش. نجي محمد كرسي. شاري بلش. ولا هي. شكي ورد. ساعدني دو. ساعدني. ساعدني وش. ضربت. ها اجا على تمرة ايديه. بلش. نوكا سعد الديني. اگر محرك لازم توالية چهار حركات. بلى. بلش. ابياش بويا ابلاش بويا اول. بله. يوك لازم نه توالية شرر. بي هواتنا چهار حركات بلش. بيها. عرب جليا بكري. بلش. بله. أبجي بردا. بلش. بله. وأعربوا مضارعا إن عريا. وأعربوا أعرب أعرب أعربوا. بلى. هذا بردا فعل ماضي مضموم بيه. بلش. جيبوا خاطري الضمي. الواوي. أعربوا. Tamam? Ve e'rebu Şixwa misala wê jî ev. Misala wê jî Ev. Ê ku awa demîrê pêva min ser xwe dibe me wek e'rebu. Belê. Ereba waya xwe ta nuhata. I'rab kirine. Gerandine mi'rab. Belê. Erê yani mana e'rebu yani netaqu bî mi'raba. Belê. Mi'rabtînî nutq kirine pê ereba. Belê. A ma qewada nizan. Ala xilafil asli. Li ser xilafa aslî Belê. de çi i'rab kirine gerandine mi'rab, nutq kirine pê mi'rabtî fi'len mudari'an. Fi fi'la Mudar. mudari. Fi'la Mudar. a mudari. Ava di min de kalê min. Te dî illetê e'rebû. Belê. İlletê E'rebu. e'rebû. Tamam? Belê. İlletê e'rebû di lefzê mudari'ê xwe de ye. Di lefzê Mudar. mudari'ê de yani işaret heye bal illetê. Belê. İşaret heye bi bal illetê e'rabê ve di mudari'ê. Belê. Inşallah. Bu di i'rab. Ne var ka? Belê. Demek çima e'rebû? Mudari. Çünkü mudari. Belê. Çünkü mudari'e. Belê. Yani işaret dakik هي ببال علتي إعراب Belê. ولا قال Belê. إذا فعلا مقدر كده فعلا Belê. موصوف مش مضارع أيضا مقدر كده وده جي إشارتك دقيقة بعلتي خلاف الأصل Belê. بعلتي خلاف. خلاف الأصل Belê. صعاب الشيء Belê. دقيقة كده دبي وأعربوا على خلاف الأصل Belê. Belê. الذي مثل وأعربوا مضارعا Belê. المضارع ده علتك الدقيق إنجز زريفه ببال علتي شنو إيه إعراب E'rab. يا خالد فعلا مقدر كل شيء جبو خاطر إيماك اللطيف دول داش شبه بعلته خلاف الأصل Belê. Belê. شما خلاف الأصل؟ فعلا شنو فعلا. فعلا Belê. فعلا Belê. في أصل فعلا ده بناء Bina. Belê. طبعا كده Belê. من خلاصة أري أري يعني بانا تم الدعوة بدليل ها Belê. Belê. تم الدعوة بدليل Belê. شما عربو شكي مضارع شما خلاف الأصل شكي فعل Belê. تم دليل لي دعوة ميدانك Belê. Belê. شما جي اجا قراندنا معرف فعل مضارع ولشبهه بالاسم Belê. جيبك مشابهة تاوي شو من معنى مشابهة؟ Belê. اري مشابهة تاوي هي باسمها Belê. Belê. دي كلها مشابهة هي كارنة في اعتبار المعاني المختلفة عليه اعتبار معنى هاتنا بنوبة Belê. هاتنا Nöbet. بنوبة Belê. دي ما الجامع ده سر اعتباري خبر Belê. يقول تناوب يعتبر عليه يعني يقول تناوب Belê. فيها يعني هاتن على سبيل البدنية Belê. استيلاء استيلاء. لا استيلاء الوردة بس اعتبار معانيها Belê. نوجد من الجامع إذا مشابهتها هي باسمها كلها في وجه الشبهي Belê. اعتبار هاتنا بنوبة Belê. الحبراناي Belê. عشان ده ازدحام والله ده هاتنا بنوبات شتين مواد معاني مختلفة فاعلية مفعولية إضافة ده اعتبار واجب عليه عليه Belê. عليه Belê. لسان يعني. معربي Belê. Belê. لسان Mu'rab. آية مشابهات تجي هناك قالب مثلا إبهام إبهام تخصيص ده Belê. دخول اللام درس لام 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 ابتداء مش داخل شو داخل سر اسمه داخل سر فعل مضارع Belê. ها Belê. لا ينصر مثلا تجي قال إن زيدا لا ينصر Belê. إن زيدا لا قائم Belê. يعني قال لك وجه اوكي Demiri وعلي زمان لا تمييز Belê. ليه؟ الجاري مضارعة مضارعة اسمه فاعل الجاري ذا حركات السكنات هذا Belê. نسيت اسمه فاعل Belê. جريان داش جريان حركات السكنات Belê. ده عدد حروف فاعل. Ne? Bele. Hurufê eslî de jî. Hurufê zewaid de jî. Yani tu bijimêrî lîstekî ew tê muşabehetê navêna fiala mudari û îsmê de destêka. Bele. Eferda? Bele. Lê di îtîbara meaniye de. Ana bi nobet tên. Meanî tên. Ê kalê bi hev re nahê. Gere temyîza meaniye şert e. Şo amac ji î'rabê îxtîlafa î'rabê temyîza meaniye. Bele. Belê, te tiştek got. Ev demîre aleyhî race bekre. Wê اتوال معنا سر فعل مضارع. وتقال راجع بالي اسمه راجع. اسمه بزري كل أول ما اسمه وفعل مضارع حد يجنب. على هي هل ما بدي يكشوا. يا سر يا سر. يا قابل فعل مضارع اعتبارك. Yani cevap اعتبار سر اسمه. اعتبار سر اسمه. دور da şebehi. الله جيبوا بله. أعطنا معاني مختلفة دي اسم دبا مبتدا دبا خبر فاعل مفعول وسائل هلا مضارع دبا حالة را استقبال را نه ها اللم داخل سر دبا معناه قلبنا ماضي مثلا يعني قلبنا أقولوا دافع هل داخل سر معناه دبا استفهام را ولو بله. جاذب داخل سر آیدی ناصب داخل سر آیدی فهمت معاني مختلفة كما قاله في التسهيل. إذا قال من اعتبار متعدي كريه أساس اعتبار متعدية. بله. إذا تبدأ بعلاي معنية. بله. بعلاي. بله. اعتبار المعاني عليه. المتعدي بناوي تبدأ التضمين. بله. يقول ضمن خدا معنا وجودي. بله. ضمن خدا معنا وجود. معنا ورود. ورود ورود وارد بون. ها لأن يقول يقال اعتبره واعتبر اعتبروا عليه. ها استلاجه ها والله. الورود من كل جانب. لأن يجب ضمن معنى استلاج. Tamam. İstila sertişler. Yoksa i'tibaret be müteaddi bir nefse. Oldu. Bele. Le i'tibar her cari yekti. Ben havra naye uveys. De ica mebo ve arabu mudari'en. Hadi. Bele. Ne mutlaka. Ne ورقة. ولكن لا مطلقة. ولكن لا. لا مطلقة. إن شاء الله شيء. Bele. Ne mutlaka hamat kurdam mudarak be ev mu'rab be. Bele. Var Bele. Bel in ariya elif al ariya da a itlaq. İtlaq. Bele. İn ariye eğer tazibe Bele. khalibe min nuni tevkidin mübaşirin. Bele. Cnuna tekidi e mübaşir. E direkt. Bele. Kupe basacak. Bele. Bele. Buna tekidi mübaşir. Bele. بفاصل عرية يعرى وكردية يرضى عرى عرية عرية معنى عرية يعني معنى خلق ظلموا أما عرى يعرو أهليها عرى يعرو معنى عربي عرى عربي Bele. هيدا بو مباشر قاد بلا تقديرا بشي يعني هي تقديرا جي مقدر بجي وكذا Bele. أو شو Bele. آه نونا توكيدي إيه مباشر توكيد تأكيد معنويك بله. فإن لم يعرى منه أجل نتعذيب طالب Bele. فإن لم يعرى منه بله. نظام شقات شو شقلب بي وشو نتشو فإن لم يعرى منه أجل فعل مضارع نتعزية جي أوكي Bele. تعزية جي نونا توكيد مباشر بله. بله. بنية Bele. شغل نفسي بله. شكل لمعارضة شبهه للاسم بما يقتضي البناء. بله. Bele. جمو معارضة مشابهة ويب اسميرا بله. Bele. معارضة كبترة بما يقتضي البناء. Bina. بتشكي Bina. بناء Khos. Tê bahsa tesniye wan tê bîra we ne? Bele. Tê me got şebaha ev kera heye yani harfê i'rab. Bele. Lakin muarada bu şebehê vakit tiştekî i'rabê dixwaze. Bele. Wek tesniye. Cem'e. Bele. Were Bele. ê di vê de jî kalê min. Ha ew şebaha bi ismê re ha muarada dike bi çi re? Bima yaqtedil bina. Bele. Bi tişkî Bina dixwaze. ha ê binê esl fi'lê de bina. Bele. Müşabeheta ji bu keye bi ismê re bû mi'rab. Bele. Ê tê de hat tiştekî ku binayê dixwaze. Bele. He? Bele. Ku ew nûn e, Bele. nûna tekîdê. Tiş xewasê fi'lê. Bele. فإذا تعارضت تساقط أو مشابهته أو هذه ما يقتضي البناء. Bele. كنون بهم كت قارشة كتن بأصل فعل هذا ما بي. Bina. Bele. وهو احتياج أو ما يقتضي البناء وهو النون المؤكدة التي هي من خصائص الأفعال. Bele. هي نون تأكيد وكو خصائص. تزندك بفعلها دخول فعلها. Bele. Bele. إيه وبناء على الفتح ليه؟ ليضربن ليضربن. Bele. نعم ذلك. ها بناء فعل مضارع شيء بقى اكو نون كده هذا Bele. على الفتح بسر فتح شما ولترتيبه معه كترتيب 15 يقول ترتيبه فعل وين نرى Bele. وترتيبه 15 بهمرة Bele. دي كتا اورتيها Bele. كتا Ortaya. اورتيها دي 15 يقول جزء اول بسبب التوسط مثلا Bele. لما تركيبه و بنون را Bele. ها وقت تركيبه 15 Bele. Oldu. Bele. إذا يعني شباب كنت هي أساس علتي فتحينكم Bele. تركيب جرانية تخاصك Bele. تركيب Granit. التركيب لا جراني هي يجب الدفعة وجرانية معاني مفتوحة Bele. فتحة خفيفة أساس علتي الأول Bele. شنو؟ وخرج بالمباشرة غيره بغير آ مباشر لما بقول مباشر Bele. توكيد مباشر Bele. بآ مباشر غير آ مباشر ديريكت فاصل هذا Bele. غير آ مباشر ذلك Bele. كأن حال بينه وبين الفعل ألف الاثنين أو واو الجمع أو ياء المخاطب Bele. كان حالة يعني وقع Bele. واقع ببه بينه وبين فعل مضارع Bele. نا بين نوني وبين الفعل قلنا بين فعلنا ألف الاثنين لا الفاء تسنية Bele. أو واو الجمع يا واو الجمع أو ياء المخاطبة يا ياء Muhatebe. Bele. ليه؟ فإنه حينئذ يكون معربا تقديرا Bele. Bele. شنو قال؟ Demek ki A gayri mübaşir derken A gayri mübaşir fasıl. Bimana yekizvan şey bu berna. Bena fi'li o nune. Nuni. Çe elifat tesniye çici tani çi melfuz mu elifat tesniye çi mukaddeme ve kuvar cemaati tecana nune tsahat. Bele. Zu itiqad sakineyna. Çi ya vahdeta müennesi muhatap. Ve hel تضرباني يا سيدة هل تضرباني Bele. هذا معربة Bele. شيء أليف هي فاصل Bele. أليف هي فاصل وك نون بفعلنا Bele. وك نون داخل يصير فعلنا هذا بقى بقرا مبني أوجي بابو Bele. بو هذا معربا طب تقديرا تقديرا نبقى معرب Bele. نون ناهلة ألف ناهلة كرة ألف ناهلة عطيه ترى الفاتحة Bele. يضرباني Bele. تضرب يضربان أو أمن له ها هل تضرباني تمام Bele. أما تبيجي تقديرا مرفوع رفعا Bele. ولا واحد Bele. معربان تقديرا Bele. أو شو طب بحالة رفع أما بحالة نسبية هنك قلتي تبر التقدير Bele. تبر أساس حالة رفع النسبة جابت جابت شو نايلة حالة رفع نسبة وجذب Bele. جذب نجر Bele. İca ve in ariye jî. Bele. Ve in ariye Bele. ve in ariye jî. Bele. Ve in ariye jî. Bele. Ji viya jî. İca takdira ene da işaret heye ku ne şartı i'rab mudari'e da erê kalê. Ku ne ku xaliye ji her diya be. Bele. Her diya ser hev. Bele. Belkî ji yek yekê wan. Bele. Yek yekê wan jî tê de hebe Bele. يساوي معرب. Bele. هو إن عري من نون إناث Bele. قال التعذيب Nuna. نون جمع مؤنث Bele. تمام؟ Bele. شكي نون جمع مؤنث تري خاصة فعلية Bele. قابل كتابة ولا فعل من مبني بلا خالية شيء Bele. وين معرب Bele. فإن لم يعرب منها لأجل التعذيب قائما Bele. بنية أو مبني Bele. شو ما هي مبني به؟ واللي ما تقدم جبوا علته كبير Bele. فقلت شنو؟ لمعارضة شبهه للاسم بما يقتضي البناء Bele. أبعد يتعارض تساقط Tasarruf. وبناء على السكون تدي يروح النام مثلا Bele. أو مبنية سر سكوني بكان قال يكون القيد حملا على الماضي المتصل به بحمل سبيل الماضي يبتدي نون قيد نربنا نسرنا يروحنا ينصرنا Bele. شكل لأنهما يستويان في أصالة السكون Bele. أصالة السكون Bele. هو عروض الحركة فيه شكل لأنهما ماضي مضارع تف أليه أه وجه دونه ده أصالة السكون ده Bele. سكون دوان ده أصله وعرض حركة دوان ده عارض Arif. Bele. ده هدي داش Bele. ده هدي داش كما قال في شرح الكافي شاك مصنف الياقوتين في ماضي مضارع نور الكالم Bele. على كل حال مستوية أصالة سكونة وعروضة أول لأصل أصل فعل هذا بناء وأصل بناء ده سكون أصل فعل بلى. هذا بناء أصل بناء ده سكونة سكونة. تمام Bele. لو ما قلت أصالة مساوية أصالة سكونة وعروض حركة بلى. لك سكون أصلي بقى حركات سريع معنى أو حركة عارضة Bele. كما قال في شرح الكافية جاب مصنفه بالذات بشرح الكافية ده ليها واي قلت ذكر كلية Bele. عجب مثال يا رعنا منفوتين Bele. يا رعنا منفوتين ليه؟ Bele. ليه؟ يا رعنا يخفنا يعني يخفنا دترسم لك من فتين أو كسيك خاطبة فتنة كلام هو Bele. عاشق هذا جواب ترسم Bele. ياجي يخفنا معنى يخوفنا ددن ترساندن بجماله بجماله خو انسان قاشلو Bele. وان ددن ترساندن Bele. لا يخفنا بوين معنى او کسی جماله وان خوشگیان خوشوان به ها Bele. هو الإنسان ها بالتفصيل على كل حال معنى الظاهر أمي يا رؤنا هذه قال Bele. اللي يرونا أساس يعني لا يخفنا يخفنا راعى يخف. Bele. يخفنا يعني بالتفصيل هذه Bele. يجي داود الضيبان يا شو راعى المتعدي يا رغنا يعني يخفنا شو يخافج متعدي Bele. دترسن جوانك هاتمن فتذكرن بجبال Bele. في هذا الزمان هجومي وانكو برفي Bele. قرش دعيم كلشكوفا يوم السليم وصلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه.